با پیشنهاد رهبریت فدراسیون فوتبال تاجیکستان، مجمع عمومی سازمان ملل متحد سنه 7 می سال 2024 قطعنامه مخصوص خود را عاید بر روز جهانی فوتبال اعلام کردن 25 می قبول گردید. این رویداد تاریخی از جانب جامعه جهانی هم‌آوازی و دستگیری کامل یافته وسیله متحد سازنده مخلصان و دوستداران این نمود ورزشی معمولترین دنیا از جمله تاجیکستان گردید. به این مناسبت در ورزشگاه مرکزی شهر پنجکند با حضور رهبریت مقامات اجرایی محلی، حاکمیت دولتی، راهبران و جامعه‌های مهنتی، کارخانه و مؤسسه‌ها و صدها نفر هواداران و مخلصان بازی فوتبال که عمومی‌ترین نوع ورزش روز جهانی فوتبال با تنتنه تجلیل کرده شد. نخست حاضرین را با روز جهانی فوتبال رئیس شهر عبدالخالق خالقزاده مبارکباد نمود. از جمله گفته شد که در دوران استقلال با راهنمایی اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان، ورزش خاصه فوتبال به رکن مهم حیات جوانان کشور تبدیل یافته. برای رشد، مستحکم نمودن پایگاه و انفراساختار آن تدبیرهای زیاده اندیشیده می شود. السلام علیکم حاضرین گرامی، ورزشکاران ارجمند، دوستداران بازی فوتبال. در دوران استقلال دولتی جمهوری تاجیکستان تحت سیاست خردمندانه و دوربینانه اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان به ساحه ورزش خاصه فوتبال توجه مخصوص ظاهر گردید. زیرا فوتبال در بین اهل جامعه معلومترین و دوست داشته‌ترین نمود ورزش بوده برای انکشاف جسمانی و معنوی و تربیت شخص از جمله نورسان و جوانان نقش مهم دارد. در این باره پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان در پیام نوبتی خود به مجلس عالی جمهوری تاجیکستان تاکید نمودند که ما به خاطر تامین سلامتی اهالی خصوصا نورسان و جوانان، تبلیغ طرز حیات سالم، عمومی‌گردانی ورزش و معرفی دولت و ملت در عرصه بین المللی ساحه ورزش را نیز همچون سمت مهمی فعالیت دولتداری دستگیری می‌نماییم. چقدر که همه موش امروز در سراسر جهان علاقمندان بازی فوتبال 3.5 میلیارد نفر می باشند که 45% اهالی دنیا را تشکیل می دهند. باعث افتخار و سرفرازی مردم تاجیکستان است که 7 می سال 2024 با پیشنهاد رئیس مجلس ملی مجلس جمهوری تاجیکستان، پرزیدنت فدراسیون فوتبال آسیای مرکزی، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امام علی قطعنامه سازمان ملل متحد درباره مقرر شدن 25 می همچون روز جهانی فوتبال قبول گردید که یک دلیل اعتراف رشد ورزش در کشور ما از جانب جامعه جهانی می باشد. با کمال احترام کل همدیاران عزیز و دوستداران فوتبال را به مناسبت روز جهانی فوتبال صمیمانه تبریک می‌نمایم. باعث افتخار است که نمایندگان تاجیکستان تحت راهبری رئیس فدراسیون فوتبال تاجیکستان، پرزیدنت اساسیاسیون فوتبال آسیای مرکزی، رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امام علی در نشست روز جهانی فوتبال در شهر نیویورک ایالات متحده آمریکا اشتراک نمودند. آن بر رشد من بعده فوتبال تاجیک زمینه می‌گذارد. در شهر پنجکند نیز به مسئله رشد مسابقه فوتبال و جلب ساکنان به این مسابقه اهمیت اولین درجه داده می‌شود. دوام 2 سال آخر از بودجه محلی بیش از 2.5 میلیون سومانی برای رشد ورزش خاصه بازی فوتبال جدا گردیده است که تمام شرایط‌ها برای تمرین، قبول دسته‌ها و بازی فوتبال مهیا شده است. دسته فوتبال زرافشان شهر پنجکند
соли 1981 таъсис ёфта имрӯз бо номи дастаи саразм маъруф аст. соли равон дар доираи чемпионати лиги якуми футболи тоҷикистон дастаи саразми шаҳри Панҷакент бо дастаҳои гурӯҳи якум бозӣ карда соҳиби ду хол гаштанд ки моро қаноатманд кардан наметавонад. масъулинро зарур аст ки ҳарчи зудтар ҳолати кунунии даста ва рӯҳияи бозингаронро баланд бардоранд, то дар бозиҳои минбаъда ҳунару истеъдодҳои худро нишон диҳанд ва соҳиби холҳои зарурӣ гарданд. ҳозирини арҷманд, дар замони истиқлол варзишгоҳи марказии шаҳр таъмини куллӣ карда шуд ки он имрӯз ба майдони асосии мусобиқаҳои варзишии сатҳи вилоят, ҷумҳурӣ ва макони дӯстдоштаи сокинони шаҳру деҳоти Панҷакент табдил ёфтааст ки айни ҳол шумо инро мушоҳида карда метавонед. муовини аввали раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, раиси вилояти Суғд муҳтарам Раҷаббой Аҳмадзода низ ба кору рӯзгори ҷавонони шаҳру ноҳияи вилояти Суғд бахусус шаҳри Панҷакент таваҷҷӯҳи махсус зоҳир менамояд. мақомоти иҷроии маҳаллии ҳокими давлатии шаҳр ҷиҳати фароҳам овардани шароит барои рушди ҳамаи намудҳои варзиш ва сайқал додани маҳорати касбии варзишгарон диққати махсус медиҳад ва барои таъминоти моддии техникӣ иштироки варзишгарони болоёқати Панҷакент дар мусобиқоти сатҳи гуногун тадбирҳои мушаххас меандешад. ҳозирини гиромӣ, бахшида ба рӯзи ҷаҳонии футбол бо ибтикори мақомоти иҷроии маҳаллии ҳокими давлатии шаҳр аз 15 майи соли ҷорӣ байни дастаҳои корхонаву ташкилотҳо, муассисаҳои таълимӣ, ҷамоатҳои деҳот, маҳаллаҳои шаҳр ва мақомотҳои ҳифзи ҳуқуқ барои дарёфти ҷоми раиси шаҳр мусобиқаи футбол баргузор гардид. дар мусобиқаи мазкур зиёда аз 50 даста ширкат варзида бозии хуб нишон доданд ва дар байни онҳо дастаҳои фаъол ба таври ниҳоии мусобиқа рохат гирифтанд ва масъулин, хосадоварон, ҳайати мураббиён ва футболбозоне ки давоми 10 рӯз ба мусобиқаи мазкур фаъолона иштирок намуданд, миннатдории самимии худро баён менамоянд. муҳтарам дӯстдорони варзиш, ҳаводорони футбол, ҳозирини гиромӣ, наврасону ҷавонон дар муассисаи давлатии мактаби варзишии шаҳр ба 10 намуди варзиш аз ҷумла футбол, волейбол, шоҳмот, гӯштин, футболи хурдбардорӣ, шухпаймоӣ ва ғайра машғул ҳастанд ки дар ин тамринҳо зиёда аз 3500 кӯдакону наврасон ба тамрин фаро гирифта шуданд. бори дигар таъкид менамоям ки ҷалби сокинон ба варзиш яке аз соҳаҳои муҳими ҳаёти иҷтимоӣ буда барои беҳдошти саломатии аҳли ҷомеа ва тарбияи насли солим аҳамияти бузург дорад. ҳозирини гиромӣ, як пешниҳод дорам. дар моҳи июн хонандагони муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ ба таътили тобистона мераванд. имрӯз аллакай дар мактаби варзишӣ зиёда аз 500 кӯдак номнавис кардагааст барои машғул шудан ба футбол. барои хонандагони муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ дар моҳҳои июл ва август тӯли 2 моҳ мусобиқа барои дарёфти ҷоми раиси шаҳри Панҷакент таъсис дода шуда, дар охири моҳи август, аввали яъне моҳи сентябр мусобиқаи мазкур ҷамъбаст карда шавад. дар охир кулли варзишгарони шаҳр, шумо ҳозирини гиромӣ ва махсусан футболбозонро бо рӯзи ҷаҳонии футбол табрику таҳният намуда ба ҳар яки шумо саломатӣ, рӯзгори хушу гуворо ва хушбахтии бардавомро таманно дорам. рӯзи ҷаҳонии футбол муборак, ҳамдиёрони азиз. дар идомаи тантанаҳои ҷашнӣ ба ғолибони мусобиқаи футбол барои соҳиб шудан ба ҷоми раиси шаҳр ки ба ифтихори рӯзи ҷаҳонии футбол байни дастаҳои ниҳодҳои мақомотҳои ҳифзи ҳуқуқ, ташкилоту муассисаҳо, маҳаллаҳои шаҳр ва ҷамоатҳои деҳот ҷом,
سپاسنامه و تحفه‌های تأسیس نموده مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر سپرده شد. ضمناً در این مسابقه که 10 روز ادامه یافت، 34 دسته شرکت نموده در مسابقه‌های فینالی بین گروه‌ها دسته شعبه کارهای داخلی وزارت کارهای داخله، بیمارخانه مرکزی شهر و دسته دوستی شهر غالب آمده صاحب جام گشتند. دیپلم درجه 3 به دسته ناظرات انداز. دیپلم درجه 3 به دسته بانک هما. دیپلم درجه 2 به دسته پروکراتور شهری پنجکین. دیپلم درجه 1 به دسته شعبه وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در شهر
سپاسنامه به دسته مؤسسه دولتی خواجگی جنگل. سپاسنامه به دسته قسم حربی 9203. شهری پنجکین. سپاسنامه به دسته شاه منزل. دسته شبکه‌های برق در شهری پنجکین. مرحمت. تجلیل روز جهانی فوتبال با برگزاری بازی نمایش‌های دستارون ورزش و هنرنمایی هنرپیشه خلقی تاجیکستان افضلشاه شادیف و با سرود جنبستی بخش فرهنگ مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر خاتمه یافت. کوی وطنم بوی گلی تر دارد، هر کوی وطن نموی مادر دارد.
شکرانه کنیم که تاجیکستانی عزیز مانند جناب عالی سرور دارد. کوه‌های توز ایمانم، سنگ‌های توز وجدانم، چشمه‌های توز چشمانم، تاجیکستانم تاجیکستانم. شاند ریزه سنگی بدخشاند، پاره طلای خطلاند، بو تومار دل و جانم. تاجیکستان تاجیکستان من کی روز که با تو باشم شاد، من کی نامی من رود از یاد، نامی خود نامی تو را خوانم. تاجیکستانم تاجیکستانم. ای سروری ما رهبری ما ملکی تو آبا، ما شکری تو میگویم مطاله خدا را. آبادی این کشور و آبادی ملت، آبادی این کشور و آزادی ملت، محبوبی وطن سلمی مظفر و فضیلت. ای سروری ما رهبری ما ملکی تو آبا، عینه به پیندار به گفتار به رفتار، لایق‌ترین انسانی به هر لطف سزاوار. عرفان و معارف همه گل کرده چو ارژنگ، ایمان و خیرت عاطفتی پاکی فرهنگ. ای سروری ما رهبری ما ملکی تو آبا، شادی با وطن راهی حیات است، اندیشه و افکاری تو عرفانی نجات است. حامی وطن خلقی سرافراز، ملت کند از فیض موسی معجزه آغاز. آسودگی مملکت از لطف خدا شد، آسودگی مملکت از لطف خدا شد. ناموسی وطن داری تو عبرتی ما شد، ناموسی وطن داری تو عبرتی ما شد. ای سروری ما رهبری ما ملکی تو آباد، ما شکری تو میگویم و طالع خدا داد.
ما را آوریدن از هزاران کار ملت آفریدن روی جلدش نام ملت شد جهان تاجیکان را کرد نامی جاویدان قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان تاجیکان را چون غمی تاجیک غمهای جهان شد نام تاجیک را به پهنای جهان برد قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان زندگانی حقی ملت بحری ملک و ملتش بگذشت از جان تا بماند جاویدان تاجیکستان بحری ملک و ملتش بگذشت از جان تا بماند جاویدان تاجیکستان قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان قهرمانی تاجیکستان در روی جهانم و ندانم جهان چیست فرزند زمانم و ندانم زمان چیست تا پیر نگردم نفهمم جوانی تا خاک نگردم ندانم نشان چیست تا تشنه نمانم نجویم رهی آب تا گشنه نمانم ندانم که نان چیست تا بار نسوزم ندانم که خامم تا برگ نریزم ندانم خزان چیست ناشکری ما بر نمک عمر زیاده تا جان نبرارم ندانم که جان چیست تا جان نبرارم ندانم که جان چیست زندگی با خیز یاران می روند در شماری به شماران می روند زندگی با خیز یاران می روند در شماری به شماران می روند بس نامداران می روند نامدار کامی باید بهتر از جهان بس نامداران می روند
برای عاشقه زید گلستان گل ازاران میرود آرزومندان بیادی روزی نک روزی برف و روزی باران میرود آرزومندان بیادی روزی نک روزی برف و روزی باران میرود از کناری چشم ساران می روم عاشقان و شاعران مثل من در ردیفی 100,000 می روم عاشقان و شاعران مثل من در ردیفی 100,000 می روم زندگی با خیزیاران می روم در شماری به شماران می روم نام داره تا بی پاید میرن از جهان بس نامداران می روم از جهان بس نامداران می روم از جهان بس نامداران می روم تو سر آمد نیامدی نخلی امید با ثمر آمد نیامدی در انتظاری وعدت اندر رهی بخواه مردی نگه سپیده برآمد نیامدی
چراغی هستی در دل و یادی غریبان وطن آخرین نوری چراغی هستی در دل و یادی غریبان وطن کبریا میسن تهمین یا تمنا میسن kim bo'lsang ham kel tanishay kim bo'lsang ham kel tanishay kim bo'lsang ham kel tanishay sen qaysi daryodan Sirdaryo yo Qashqadaryodan Surxon yoki boshqa daryodan kim bo'lsang ham kel tanishay kim bo'lsang ham kel tanishay sanam misan yoki bag'ri tosh sanam misan yuragimga yog'anam misan kim bo'lsang ham kel tanish
شهید طاهرین من سن زهرا میسن یوسفین من زلیخا میسن مجنونین من سن لیلا میسن kim bo'lsang ham kel tanishay ay kim bo'lsang ham kel tanishay پدر مادر خدای زندگی براشان گنج و زر را خاکی در کن پدر راضی خدا راضی برادر خدا راضی پدر را تاج سر کن برایت حاجی از دل می سرایا برایت حاجی از دل می سرایا سرودت حاجی از بند جگر کن سرودت حاجی از بند جگر کنه فرزند اگر چون جان بود نبیر جان جان دل است من چون خندان شود روشن شراب منزل است از خنده های طفلکان عالم همه شادی کند از خنده های طفلکان عالم همه شادی کند
نالد میهانی زمان زبی کاکل بودم اکنون جوانی وای جوانی وای جوانی دیدم نان پر از بالی کبوتر به دستی مادرم با بی زبانی بروی نام زده هر بار میگفت جوانی وای جوانی وای جوانی چی در هر کاری خیره و مثلی پندی سعدی جاویدانی ولی آن کیست که هرگه نگوید جوانی وای جوانی وای جوانی جوانی وای جوانی وای جوانی صدای
باری دیگر روز جهانی فوتبال مبارک. برای اشتراکتان تشکر. سلامت و سربلند باشید.